ድምጽያነ ትግራይ ዘዘራረቦም አባላትን አመራርሓን ሰራዊት ትግራይ አርሚ 22 ህልውና ድሕንነትን ህዝብ ትግራይ ንምርጋጽ እንገብሮ ቃልሲ ዕዙዝን ጸላእትና ንምምካት ድማ ኣብ ዝለዓለ ድልውነት ኣለና ክብሉ ይገልጹ ከም ሰራዊት ትግራይ ዘለና ድልውነት ብስነ ልቦና ይኹን ብቁመና በአካል በቅዓት ብዕጥቂ ድልዋት ኢና ዘለና ማለት ስለዚ ሃልዋትን ድሕንነትን ንምውሓስ ተኮይኑ ዘለና ትግራይ ደጀንን እጅን ጓንትን ኮይና ክንሓብር ለና ንሕና ከም ሰራዊት ድመኸዝውን ዝነበረ ጀነሳዊ ኩናት መኪትና ናብ ውዕል ፕሪቶሪያ ወፂሕና ኢና ጸላኢ ውዕል ፕሪቶሪያ ብዘይ ምፍጻሙ ያው ኣብ ቃል ስለና ጸላእትና ኩሉ ግዜና ከም ተጋሩ ከም ምድሪ ንምጥፋእ ዘይተኣደነ ስራሕቲ ይሰርሕለው ዓቅሞም ፀንቀቆም ይሰርሕለው ንሕና ከም ተጋሩ ካነ ብደጀን ይኹን ብሰራዊት ጸላእትና ከም ንምክቶም አሪና የሚና ደጀናውን ከም ምዃን ኢና ንኣምን ህዝብ ትግራይ ብደጀን ይኹን ብግንባር መኸቱ ብምሕያል ኣብ ልዕሊ ህዝብ ትግራይ ዝእወጅ ዘሎ ኩናት መኪትና ሉዓላውነትናን ተመዛበልትናን ዝምለሱሉ መንገዲ ንክረጋገጽ ከም ህዝቢ ሓድነቱ ኣጠናኺሩ ኣብ ጎኒ ሰራዊት ትግራይ ጠጠው ክብል ኣለዎ ክብሉውን መልእኽቶም የመሓላልፉ ሉዓላውነት መሬትና ኣይተመለሰን ተፈናቀልና ናብ መረበቱ ኣይተመለሰን ንሽዱሽ ዓመታት ጸጋም ኩነታት ይዘሎ ስለዚ ነዚ ንምሓስ እንድሕር ኮይኑ ከዓ ህዝብ ትግራይ ጀጋንት ኮይኑ ሓቢሩ ተሓቢርካ ኮይንካ ክስገር ዝኽእል ስዕርና ተዘይወፂና ዘሎ ኩነታትና ናይ ምጥፋእ ምዃኑ ስለዝኣምን ነቲ ዘሎ ኩነታት ከመይ ገርና ከም ንስዕር ብተዳሊለና ሰራዊትና ኣብ ዝለዓለ ጥርዝን ኣብ ዝለዓለ ደረጃን ወነን ህልኽን ኣብ ጽቡቕ መንፈስ ቁመናን ልኡኽ ድሉ ዘሎ ምዃኑ يخجل زخل مالتي. فلاي كاب عدم وصا خوينم أنصار تجري سلسلة أكلات أب جون حزبهم خوينم من تهلون هذا تجري كبلو كقالسو كم زلومن سنك صلاة دم زقور راس مريت أي هلون كبلو تزاريبهم. حد تجارتات من ست تجريون كاب تجري وصاي بجيجا يخون بزي جيجا أبزخونه بطاطات اللو سلازي نسمون أو لبون تمليسهم نهزومن نعدمون نمريهم دنيلهم زخفال مسواتي ويزخفال واقع خوف اللهم. حزب تجري حاولك سجر له. لاونت مريتنا كملس فنقال كملس حنا خا واغا نخفل اب قدميت لنا تግራይ እንዳማተ ይደልን ናሃቱና ይብን ስለዚህ ጸላእትና ዘለ መሬትና ካብ ግዜና ግዜ ናቆሮስ ይወስዱ አለው መሬትና ንምምላስ ይዝቃለስ ዘለ ትግራይ ፈቀዱ ትግራይ ተዋታቲኒ ነፍ ኣብዚሁን አይዲፒ ማዓት ትግራይ ብጥሜትን ብጻምእ ብናይ ክረምት ናይ ማይ ዝናብ ይሳቀሎ ስለዚህ ዝኹነታት ንምምላስ ኩሉ ብደጀን ይኹን كم سراوي تجري كأننا كم زبالة صحينا نسرح لنا لون هذا تجري زرقاقس أب مقاور صلاة يزولو توم أبلا سراويد كم تجار دم أب وشتعدنا هلو أب دياسبورا نبهراو كبر هذا تجري تطاو كنبلي جبا كولو يجنزبو كم تجارو عدل هنا نخنزار ومتخينا أبدأ دياسبورا هلو أو وشتي هلو أبزخنا بتا شاف كنا عالمي هلو تجري نا حدا تحسسوا مصيو سخن على تفاعل كل خلي تحسسوا نجنا حدا مزينا تجري نتنا أصنعنا مكففال زنورنا ونا حرم سينا صلاتنا از حصر غزي هم زنيو تفانقلتنا ونا مربتم از حصر غزي خم نملسم تمازاولتي نابوتهم مملاسن تقلالا كم تغارو حدا عينت خوينا حدا درجه مصينا خنمكتلنا زولي حلف زغل زحوار زيات حابرنا خنسغرا نخل ابጫፍ በጽحنا لناጫፍ ዓ بزيكا بقلصمنا بخالي ነገር ስለኔ ዘይካል ስለዚህ መንግስት እዚ ዓ ናታለልና ተቀምጥ ለክሳብ ሕዚ አዝውን ብስረና አንሸገር عبالي أمرار حار مسران خلتن تجارلاي صحيح جوري هانس بوغانو سراوي تجري يخون حزبنا نظام صلاتين ممكات عبزل على دلونة علنا كبيل يجلس حزب تجري منجستو نور مولي سلو نايم خات عقم إكبله أتحيجت من نازله ورار حيوان داغماي كسن تكومي بلنا الله صلاي عبد فافت برنا أيزله سلزي حيوان تجارلاينا عبد اللون تيركب